نالو ادا؟ ضغير عباس. ڇا مسئلو آ؟ ادا مسئلو اهو آ ته مان انهن کي ڳئون ڏني ته مانجا پئسا نه ڏيڻ پيا. ڪير؟ سڪندر علي ماتم. ٻيو؟ ٻيو اڄ مٺل کي به خبر آ اهو ورتي انهي ڪونه هئي ورتي سڪندر هئي باقي ڀائيوار انهي سان آهي الائي ڪونهي ٻئي سودن سان هوندو آ انهي سان ڀائيوار. ته 12 هزار بچي ويا. مان انهن جي ننڍن وڏن وٽ ويم، انهن چيو اسان جو ڪو وجهه واسطو ڪونهي انهي سان. پوء يارهين مهيني جي ڏنل هئي، مان جو پوء انهن کان ڳئون وٺي ٻيا پئسا مان انهي کي 50 هزار محمد نواز ڀٽي کي ڏنو کنيو اٿن، 10 هزار حاجي مٺو کان کنيو اٿن، 10 هزار مالڪ مان کان پاڻ کان کڻي ويو آ. باقي بچيا مالڪ جا 10 هزار. مانجا 12 هزار هيا، 2000 مانجي ڀاء ڏي هيس، 10 هزار مان سندا هئا، 12 هزار ڪٽي ڇڏيم، هاڻي اري ڳئون مان 10 هزار ته هاڻي مان اسان وٽ گهر آني جتوئي هيا پني جا الائي ڪچي ڏا ايڏهون وري گهڻو وڌ ڳالهايائين وڙهيا مان سان ڌڪا بڪا ڏنائين بيستي مانجي گهر ويٺي ڪري ها جاڏي نڪران ته اوڏي ئي مانجي ڪڍن. هاڻي توهان جو ڇو ڇا مطالبو آ؟ مطالبو آ ته ايس ايڇ او وٽ ليٽر به مان ڏئي آيو آهيان ايس پي آفيس جو سو به مانجي ڪڍن ادا مانکي انصاف کپي وڃي مان غريب آهيان مانجي ڪڍن جاڏي ڪاڏي اٺ اٺ ڏهه ڏهه ڄڻا مانجي ڪڍن.